سلام زخبركم تخاتاتلتنا كما يتعلو امباركس نايز ساعة زياناتات مجلسين حيزة متسيكم اللهو مجمرتاقن رستاتو غازيتا مجلسي امباسي هاجر ارتراب كونفدريشن سويس نبعلت 10 شعات ميازي 2024 زي توسنا وساني منقس سويس يقبايلو هبال حيل اير امريكا بوليس بستتكسر له تيتاب كزو تغتلو بوينغ شعات 230 شعات زعينت عباي نفرت تاب سنغال تحمشيشا تقراي حيجون حادقاتات نتوكتي قاتم كمزلو تقليتون كالوتون زبرو زياناتات حيزنا متيناكم علينا سناي مكتتال امباس هاجر ارتراب كونفدريشن سويس يقباي حتيتو امباس هاجر ارتراب كونفدريشن سويس بعد 10 شعات ميازي 2024 بزعبا معلتنات ان ارترا استصحف دبدابه كمون مزخبر فصامي زي تاساسر سرعته عمتاو صنبل بزلع التحستو يقباي بل امباسي نسب سلطان سويسرلاند 24 غنبوت 1991 دحرنا 30 عمت بزح وصايتات زحات تكوينات انصار مغزاتاوي منغست ارترا اب كونتات حنت نشتوز بمداركت زيبلون كبرن مسوات العلي سوساشح ارتراوين تقادل تحرنت كم زوسده تاريخاو حرنت ارترا مخانا كزخ آخر دلي حزب ارترا بشعن جات 261 بوان موجد مغزاتي بأمريكا زمول نحبرات هاجرات وساني 390 AV هاجرمس إثيوبيا زأسر استراتيجيكا وربحتات أمريكا بمبال نتسي من المسلو بهراو النت مسترقصة بشعن جات 261 عام تمرت إثيوبيا خابون العلي بمخاد بحدوغن بزي مغزاتي حق فدرال سريزا بشعن جات 261 ني ارترا كتحوس جرام ارترا بإسران 4 قنبوت شعن جات 291 بغبيت سرخبتو تادراو عوت حزب ارترا سفيح عالم بحقداتو هاجراو ناصنتن كبرن مغلاص ريفرندم كايد منقد صرغا اميازا شانچات 293 وشت ارترا نملا عالم زركب ارتراوي للاوي هاجر كتكون يدلينا دلين موسان بود بحبرات هاجرات زمول ريفرندم دمصم هيبم حزب ارترا بعب دمصي 99 نتبشمون تميتايت للاو نتدقف دمصي هيبم دحر قصبته ساعبين تاريخ ريفرندم ارترا مسكن بعل سويسرلاند زمسل هاجرات بحبرات هاجرات تقبلا منبر حزام ارترا مس محبرسب للاوين هاجرات كمون مس اقدس زبون هاجراون ودابيتات كلتاو دبلوماسياو ركبون مسريتا ابت فصامي تاريخاو فصامتات كم زي تفلت امثيلكا نهاجراو معلتي ارترا نمرخاس زي حلفنتاو زي نقفن زي قبلن تكبار بوليتيكاون حقاون تصرف زلعله درجايوم امباسي ارترا نتدبدب بقلطف كسرزن قبو نايم ارام سقم تخوسدن يحتت اوشتن وصان زركو ارتران معلتنا تنت بحد دمصن بحيال نقحتن كبعلو صنحن يقصلنا لو وزد ما مثالي نايتا بزحت زين قاس هاجراو مسلاتو من سبعو كبرتو من مرقاص كندز زاكل مسوات زغفللا معلتيو بزات تمام تازي ابز حلف زلست 10 عامتات تاب سويسرلاند اوروبان كالك فلات عالمن ككايد صنحت صنبل ناصنت ارترا 24 غنبوت وترو سلاماوي سدرا بيتا فصاميتاتيو ابزم مدبات زياتهم كلهم كفالات محبرسب ارترا تساتفهم أبز حلف عمد جميرو إرتراوانينا نمثل إرتراوانينا نقالس زبل عمز تقول نتبالي سلامات انبل معلتنات نت إرترا غزرق مفتانو أزيو زحزنيو زيوم بتفترق من زي حقاوين تكبرات عنواتن ندحنا تزبي زاسقون كوينوم بمسارات حق الرأي اللوم بانصارو نزم عمز الشفاتون مهداء ويون أبسو يزرلان زركبو حق زغطل إرتراوان بسلامن بسلطونن منقدي نات كيبعولن مخلقال زي حقاو أكايداهم تتاكينكا زي بحقي اتسرعتاو تفيت سلزنبرا أبتحت زغون يخون كونتات مخونيك خونا يكلن قلتي امباسي هاجر إرتراب كونفدريشن سويس كمونا بحبرات هاجرات جنيفا تقراي حجون حدقاتات نتوكتي هيوت سواتي بلع كم زلا تقليصو ابز قربا اوان اب تقراي محدار وردا قولا تنبين زوت صبصاب نيرو اسزرغ حصبصباو حبريتا خم زملكتو دحر سمم سلام ابزل اوان بسنكس تقبرون كيتفنجر امريت ترفونا صورات العلميت سواتي وتمن اكلو من سينو مالو بيبيسي ززرارو ام حدار توردا اتو تخلاي تسفاي اب كبابينا تفنجرت زي تزرر خفال درغيلن يبل اب كلن طابياتات بزبال درجه زي تفنجر نتوكت تقبيرو من ابل المريتنا لوم طلاتي كابت خباب دحر موصم اب وردانا 112 سلاموين سبات اكلو من هيوتهم سينوم اتوم زمتو شمونتيم يلوم منبر ابايتي مريتن حرشان كالبوتاتاتن استزروتهم نتوكتي بنبرتي بفلاي دما بقلعو كمون بانساتات ابستن كافل اوانيم እና ተፈንጀሩ ሓደጋ ዘብጽሑ ዘለው ቆልዑ ዘይፍላጥ ከም መጻወቲ ክትቀምሎም ከለው ዓበይቲ ድማ ነቲ ሓጺን ፈልዮም ንምውጻእ ወይ ንገለ ክፋል ናይ ተፈንጀሪ ከም ናይ ገዛ መገልገል መሳርሒ ክዳርቡ ኣብ ዝፍትንሉ ስለ ዝፍንጀር መንቀል ሞትን ምጉዳል ኣካልን ኮይኑሎም ኣብ ዝቐረበ እዋን ኣብ ጣብያዊ ነዊ ክልተ መናእሰይ ቁምቡላ ረኺቦም ምስ ተናኸፎ ስለ ዝተፈንጀረ ህይወቶም ሲኖም ሓንቲ ቆልዓ ድማ ኣብ ገዛ እናተጻወተት እንከላ ዝተንከፈቶ ነታዊ ተፈንጀሩ ኣካላ ጎዲላ ናብ ሆስፒታል ዓይደር ሪፈር ተባሂላ ኣብ ትርከብ ዝበለ ኣመሓዳሪ ወረዳ
ቆላ ተንቤን አቶ ተክላይ ኣብ ዝተፈላለዩ ጣብያታት ዝነብር ህዝቢ ተወረዳ ከቢድ ሓደጋ ከም ዘንጸላለው ንቢቢሲ ተዛሪቡ በቶም ከይተፈንጀሩን ከይመኸኑን ህዝቢ ኣብ ዝነብረሎም ከባቢታት ዝተገድፉ ቀለልትን ከበድትን ኣጽዋር ኣብ ልዕሊ ህዝቢ ዝበጽሐ ጉድኣት ብዝምልከት ካብ ቢቢሲ ሕቶ ዝቐረበሉ ሓደ ኮሎኔል ገብረ ሚካኤል ድማ ካብ ነዊሕ እዋን ጀሚሩ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት እትኽልል ሓደጋታት ከጋጥም ከም ዝጸንሐ ብምሕባር ሰፊሕ መጽናዕቲ ምክያድ ከድልየና እዩ ብምባል ተዛሪቡ ብፍላይ ኣብ ዞባ ምብራቕ ከባቢ ስንቃታ የጨላ ቆላ ተንቤን ዞባታት ማእከልን ምዕራብን ሓደጋታት የጋጥሙ እዮም እቶም ዓይነታት ነተውክቲ ከም መዳፍዕ ሞርተራትን ነፈርትን ዘጠቓልሉ እዮም ኣብ ሰብን እንስሳን ጉድኣት ይበጽሕ ኣሎ ክብል ወሲኹ ተዛሪቡ ቦይንግ 737 ዝዓይነት ዓባይ ነፋሪት ኣብ ሴኔጋል ተሓምሽሻ ሓንቲ ቦይንግ 737 ዝዓይነታ ናይ ጋያሾ ነፋሪት ኣብ ምብጋሳ ከም ዝተሓምሸሸት ጸብጸባት ሓቢሮም እታ ኣብ መንገዲ ኣየር ሴኔጋል እትውነን ነፋሪት ተብርሳ ከተማ ባማኮ ወይ ማሊ ንምብራር ኣብ ዝተበገሰትሉ እዋን እያ ካብቲ መሐንበቢ ኢራን ወይ ወፂያ ኣብቲ ኣብ ርእሲ ከተማ ዳካር ዝርከብ ማዕርፎ ነፈርቲ ዘጋጠም ሓደጋ 11 ሰባት ከም ዝቆሰሉ ተፈሊጡሎ 4 ካብኦም ከቢድ ጉድኣት ዘወረዶም እዮም ኣብራር ናይታ ነፋሪት ቀሊል መጉዳእቲ ክበጽሖም ከሎ ዝበጽሑ ካብቶም 78 ኣብታ ነፋሪት ተሳፊሮም ዝነበሩ ገያሹ ግን በድሓን ወፂኦም ኣለው ብሰንኪ ሓደጋ ማዕርፎ ነፈርቲ ብለይስ ደያኒ ንጥፈታት ደው ከብል ከም ዝተገደደውን እቲ ጸብጻብ ተቐይሱሎ ሰራሕተኛታት ህጹጽ ሓደጋ ነቶም ገያሹ ካብቲ ቦታ ሓደጋ ምእላይ ከም ዝተዋፈሩ ሰብ መዚ ማዕርፎ ነፈርቲ ዘውጽኦ መግለጺ የመልክት ጠንቂ ናይቲ ፍርቂ ለይቲ ዘጋጠመ ሓደጋ ንምፍላጥ መርመራ ተጀሚሩሎ እቲ ብሰንኪ ጉዳይ ውሕስነት ዝሰርሐን ነፈርቱ ዝንቀፍ ዘሎ ትካል ቦይንግ ዛጊት ብዛዕባ እቲ ሓደጋ ዝሃቦ ርእቶ የለን ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ሓንቲ በትካል ዝተሰርሐት መንገዲ ኣየር ኣላስካ ዞንና ቦይንግ 737 ማክስ ተረጊጡ ዝነበረ ማዕጾ ተነቂሉ ድሕሪ ምውዳቑ ተወሳኺ ሸቕሎት ፈጢሩ ምጽንሑ ይፍለጥ ኣቀዲመን ኣብ ኢትዮጵያን ኢንዶኔዥያን ዝተሓምሰሳ 737 ማክስ ሂወታ ሞት ሰባት ምቕዛፈን እውን ነቲ ትካል ኣብ ቅልውላው ኣትይዎ ጸኒሑ ሓደ ተቆጻጻሪ ደረጃ ብቕዓት ብምዃን ምስ ሓደ መሻርክቲ ቦይንግ ዝሰርሕ ዝነበረ ኪኢላ ንቢቢሲ ኣብ ዝሃቦ ርእቶ እታ ነፋሪት ምስ ዘለዋ ከቢድ ኣበራት ካብ ፋብሪካ ክትወፅእ ምጽናሓ ተዛሪቡ ነይሩ እቲ ዝሰርሐሉ ስፕሪት ኤሮሲስተም ዝተባህለ ትካል ግን ምስ ዝሃቦ ገምጋም ከም ዘይሰማማዕ እዩ ገሊጹ እዋኑ ኣባል ሓይሊ ኣየር ኣሜሪካ ፖሊስ ብዝተኮሰሉ ጥይት ኣብ ገዝኡ ተቐቲሉ ፖሊስ ፍሎሪዳ ንሓደ ኣባል ሓይሊ ኣየር ኣሜሪካ ብገዝኡ ብጥይት ካብ ዝቐተሎ ምክትል ሸሪፍ ዝተረኸበ ተንቀሳቓሲ ምስሊ ንህዝቢ ዕላው ገይሩ እቲ ቪድዮ ኣብ ሰብነት እቲ ፖሊስ ተገጢሙ ካብ ዝነበረ ካሜራ ዝተረኸበ እዩ ወዲ 23 ዓመት ላዕለዋይ ኣባል ኣየር ሮጀር ፎርትሰን ናብ ሆስፒታል ከም ዝተወስደን ካብኡ ከም ዝሞተን ሰበስልጣን ገሊጾም ጠበቓ ስድራ ቤት ጉዳይ ፖሊስ ናብ ዝተጋገየ ገዛ ብሓይሊ ከም ዝኣተወ ንሓደ ምስክር ብምጥቃስ ከሲሱ ፖሊስ ኣንጻር ነቲ ክሲ ብምቅዋም እቲ ምክትል ሸሪፍ ንፎርትሰን ሽጉጥ ሒዙ ምስ ረኣዮ ንነብሱ ንምክልኻል ግብረ መልሲ ከም ዝሃበ ገሊጹ እቲ ኣባል ሓይሊ ኣየር ብሰለስተ ግንቦት እዩ ኣብ ገዝኡ እናሃለወ ብጥይት ተሃሪሙ ጥይት ተኪሱ ዝቐተሎ ስሙ ዘይጠቐሰ ኣባል ፖሊስ ካብ ሽዑ ጀሚሩ ብምምሕዳራዊ ዕረፍቲ ካብ ስርሑ ክእለ ተገይሩሎ ዋና ኣዛዚ ፖሊስ ኣውራጃ ኦካሎሳ ዝኾነ ኤሪካድን እቲ ቅትለት ብክፍሊ ኣኽበርቲ ሕጊ ፍሎሪዳን ቤት ጽሕፈት ኣቃቢ ሕጊ ኣውራጃኦምን ይምርመር ከም ዘሎ ኣፍሊጡ ግሉጽነትን ተሓታትነትን ብዝጣዕሚ መንገዲ ውፅኢት እቲ ምርመራ ከም ዘፍልጡ ብምግላጽ ከምዚ ዓይነት መርመራታት ግን ግዜ ይወስድ እዩ ኢሉ ግን ከዓ ንሓብን ንሸፋፍንን ከም ዘየለና ከምኡን ኣብ ልዕሊ ሚስተር ፎርትሰን ኮነ ምክትልና ናይ ታዋኽ ፍርዲ ዘስዕብ ዝኾነ ይኹን ስጉምቲ ከም ዘይንወስድ ከረጋግጸልኩም ይደሊ ክብል ወሲኹ ተዛሪቡ ነቲ ቅትለት ዘርኢ ኣብ ክዳን እቲ ፖሊስ ካብ ዝተገጥመ ካሜራ ዝተቐድሐ ናይ 4 ደቓይቕ ቪድዮ ተዘርጊሑሎ ኣብቲ ቪድዮ ከዓ ፖሊስ ናብቲ ፎርትሰን ዝነብረሉ ገዛ ክበጽሑ ይረኣዩ ካብኡ ብሓንቲ ካብቲ ገዛ ዝወፅእ ድምፂ በኣሲ ከም ሰምዐት ዝገለጸት ምስክር እናተመርሑ ናብ ሊፍት ያቱ ብድሕሪኡ እቲ ምክትል ሸሪፍ ንበይኑ ናብ ቅድሚ ማዕጾ ገዛ እቲ ኣባል ሓይሊ ኣየር ቀሪቡ ካሕኩሐ ክልተ ግዜ ድማ ኣባል ቤት ጽሕፈት ሸሪፍ ምዃኑ ጠቒሱ ፎርትሰን ማዕጾ ክኸፍት ከሎ ኣብ የማና ኢዱ ሽጉጥ ሒዙ ይረኣይ ብድሕሪኡ እቲ ምክትል ማዕጾ ምስ ተኸፍተ ብንብኡ ተደጋጋሚ ተኽሲ ብምትኳስ ነቲ ሽጉጥ ክድርብዮ ፎርትሰን ነጊርዎ ሽዑ ፎርትሰን ኣብ መሬት ወዲቑ ኣብ እዩ ዘሎ ምሳይ የለን ክብል ስማዕ ጠበቓ ስድራ ቤት ፎርትሰን ቤን ክራምፕ ትማሊ ሐሙስ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ፎርትሰን ኣሜሪካ ካብ ዘለዋ ብሉጻት ሓደ እዩ ነይሩ ክብል ተዛሪቡ ፈታዊ ዓዲ እዩ ነይሩ ንስለ ህይወትና ይቃለስ ነይሩ ንስለ ኩሉ ሰብ ይቃለስ ነይሩ ኢሉ እቲ ጠበቓ መግለጺኡ ኣዲኡ ቻንቲ መኪ ፎርትሰን ድማ ናብኸየት ወደይ ኩሉ ነገር እዩ ኢላ ጠበቓ ስድራ ቤት ፎርትሰን ቤን ክራምፕ ኣብ ቅትለት ዝተፈጸመሉ እዋን ፎርትሰን ምስ ሓንቲ መሓዝኡ ኣብ ናይ ቪድዮ ዕላል ከም ዝነበረን ኣብ ቪድዮ ተዕሎ ዝነበረት መሓዝኡ ድማ ነቲ ሽዑ ሰምዓቶ ነገር ንጠበቓታታ ስድርኡ ከም ዝተዛረበትን ገሊጹ
نسا منقع لهم مع تسجز أخوح كحسمعوا منيخا إلو خمسة حتى ملسجن كم زير خباب مجلس بدحرين خلاك زي أزيو حيل استمول أم أخوح كم تسمع أن بتندقن أنت معدول له أم معتزلان اشتين خال كتمت كلجن سخن سب كم زير عين أردام بدحرين يرفورتسن سقاتو سلز الصوص سخا نتبح قام من قدزون نوز نبرش قط حزو ستملسا يبل طبقة صدرهم فورتسن نابسالو نخملس كله بوليس بت معتو سبيرم شعو خان فورتسن مش قطو مخانو ريوم شدوش تجزيبت يتوكسم كم زغتلو أتمسكر قليصا طبقة بين تمسكر أبتوان فورتسن بينو سلز نبرن أمن برغزو زخون بأسس لزي تنحن تم مكونات نابقوي أبارتمايم أتيميلا كم اتتأمامن قليصوم وانا أزاز بوليسي تاورجاقن مكوناتو نابستقاقي أدراشا خيدم نزبل ناتيق والله بتصحفت شريفة قدموا أبزهابا مجلسي مختل هذا شقود ساعة غود 23 عمت من سيم سقات أمو أخبار حق مخانو بمجلس نفسن مكل خلق برملسي وقبل أفليتو نيرو تبقى بين كرامب وغنو نغازيتا نياتا أبزهابا مجلسي بوليس زي مخني زخنة كامت أن الحال متكام مخنياتو نمكبار يفتن اللقبل كاسيسو حيلا أمريكا 5 ملكتو فورتسن أبرابعي فوليس ريحتات سكوادرون تمدبو أبحدار كلتشحن أسرتت شعتن نامنتو فسرح آتيو مباركس خبركم تخاتاتلتنا نايزي ساعتزي زينا ومسانا دونا بزي فتزم حدش سناتات نمكتتال سبسكرايب شير لايك كومنت مقبرا يترسعيكم سلام